rezulti cinana di te hiru e gșeni co Sulema Sistana. Va? Punjabi chief minister likhti Osman nama akhir khush gaya bazar ne wo kaum di the udrana mashallah number a pheti bloche jhambge suba kamana rab watha hai srina aadmi ge nay kamana war rahe de ma adi nay batniyo karkhana mar nay de ragmano kahor resi bergama jar jar ikra gosha suneta hu shud sufi e salama dua khne vota brata kar bhare mai dhyana bol sa pa ke wliya chim miranga tho jana shabash manzara 2000 se to jag ro hairan bana peer buzdar ne chukku khau bazi shimshana 2007 election ne shmusho ustmana mitso bhute dirinda uth khada to jana Khaftun sardar geshtar pujso khirde jama sob e mardan si wo bachto kari malama mashallah ji mai sufi nazar aba din dara gizwana shah sulaimanat bhara ta minj ki ne dil ne ma mashallah peer pathanat bhara ta minj ki ne dil ne ma ji khna buzda raja ji mai phulne osmana mard matha ikmale tapta har intihana shabash ji tara dander ji ba baat hai ji ani walama atra go raj shushte phail ta khul bujhana naam ni buzda raja da ta kunna dmana mushkila asa khna thi burz kanti rab shana jwan yaad sardar fate at ka go thai gama mashallah gosh de gala mniya omar go jafar khana shukr e byare khudai phan rama la khana chikra izzat da ta shar pa ke mehmana رب ایسا نا سمابے شرم تے خلقا کھنانا دست سے سونا کسو تیر گالوار لکھا تلانا زور میشو کے تمنا درک کو چمچا تشانا وارت گا سیرا پھر کو وطن اندو کو مہانا سند ایمانا نے لے کو ہر نرا ہوں گا دیانا حق حق دارا ملون لاغ رہن چیٹے دیانا ہر کسا شیوار بیگی دوست درمن گیورانا میل تنکارا بنی گا ٹیمنی نائے اوسمانا ینگا بھاگیا غریبا تاڑے دانا آئی دیانا جار جار شاہ برات ہے زیب دارے پھل چو آفا ورانا گال مئی حبے دیتی کے پیش بو عثمان خانا تھرا موارے بعد مولا کہ مئی زمان نیاری گشانا توکل بیڑی نبودی تار تھے چھلا جنانا سور تا درش کا ولے نے نیپ تھے شیر زوانا روب تھے کھسا نرلی چاکرے بیور جاما خدمت تھے توفیق باتے پکرا تھے سیستانا ترا اختیار داتا خدا کھنڈ گا برا کھنانا کل ناراض بھرم برات گھاڑا کھا عواما حکومتا تھے گا ترقی بات صوبہ گزانا زننی مظلوم حقا تھے حکوم سکن زہما کاہر بھی وڈی وروکن ٹھیک کھا تھانا و نظاما ماشاءاللہ قاتل زاہرہ قاتل پھرگو لورگو نشتا حراما سندھ کوہانی فراران دائش کنجا آلگاما مار فتانی خبر نہ وقت سنبھالے جانا بلا ماسرا ہیلی پھر بھی کو سلیمانا ترانا شاباش مرگ تی دستا رسیتا قسم تا آت کا پھرانا سور تا کھو میں سواتے کل تی پھر سمانا بل مشالا آنکھنگ بو سیاہ دورا آنکھنانا بجری کھو آبلو بو رول گو پھر آنکھلانا خوش بو تعلیم والا تاند ان پر سدرانا دفتران بزدار نندو ذات زلہ اینیاما ود بو کوہ بلوچا نوکری ہو ارشانا لوکل نندو ملازم لوگ تنخواہ گرانا ہسپتال یونیورسٹی سہولتا بیڑا اماما کفتوں راشی شرابی بیتوں لاپرواہ جانا صدری کو گورنر یا گفتوں تیر سیٹ کہنا تک آج دان خطر کفتوں خالی کھلاما پلوتی موتا مرتوں نام گاروں تیر زمانا نیج یا فرام رینا دیر در کفتا زمانا جار جار ہر سیالہ سرخ لوے کھٹ سے بازی مرانا مٹنے بزدار راجے لیڈرے بھی تھی گھانا قوم تھائی گئے تھو مزن بیترا احسان جانا تھو شنے بزدار پشتا پنیت گئے دے مکاما عمران انصاف زیارہ پال بالا چھے کھوانا تک تھی کھو جیار بلا سدری سردار شانا تھائی تکوم ہون ہڈے ہر گریوے کن دیانا نام دیوا ابن ری ہیروے بھی ملک نیاما ماشاءاللہ بھارتی بیمے تسیلے نادرے کا انتظامہ تاؤں سوا زلہ ڈڑنی خوبصورت بھی نظامہ ہک بھئی جھنڈی فوادہ ٹھا سہرانی مقامہ بے ہو گو درش کا سوادہ نیشنا رو بھی بلانا روڈ باڈورا درگا ولگرو ماری تھلانا بی بلوچستان نزی فاضل ابو ہے جڑانا نیشنا گاڑی ٹھلنگو گھمرا موٹر جنانا سرت گر روح ہے بلوچ ہے چاکرے لوکا نشانا درج بو تاریخ لافا تھے تمام کارناما زیندگا ووٹرا نے ہرے نشت کا گوا برانا یاد کنو پیڑی پھریئے اوسمان ناما گرانا چود شن بیتا بلوچے دعا کنو تی خاندانا ماشا چود شن بیتا بلوچے دعا کنو تی خاندانا
ark dil tasbin khate tak te chharosh kara jyan patta rakhni bi chok ta shi osmana mar balna min bhangi jampra marde shana rab taufika diya te mai swale aaj jana naam buldar dimita landna japan shama gairta phesa sarso himta tora malama shakle sah namar ki likhe har tarikh dana takht halle te yube takra sikha dinana ذات قوما جنگ بیتی سوب کر مشتے نیما سیاست نی گرز بیتا بخت لاتا مہربانا شکر مار شکر مار شکر مار رب نما لیکوا دیوا دیو کے چین و کتی خزانا سد با گڑ دے بلوچے نام کو عزت شانا جی میں سردار فتی ابا جی میں سردار عثمانا شاباش ملک پاکستان امن با من دعائیں گام گاما شہر یادا شیشے بس بیا دارا کلاما محمد کلمہ پڑوکا بات رکھی اسلاما آمین جار بات را شاباش شہر ترا شاباش